او مارکا، کوئی شوف شوف والی سرکار آئی ودی ہے۔ ترائے پھوکے ݙیندے، بندہ اندھا ہووے، آپ میں سوئی دھاڳے پاوݨ لڳ ویندا رہندے۔ او میرا بھرا، ساری ڳاں نہیں کھڑدی، پھوکا ݙے اوکوں۔ اونی لت ماری ہے دیگڑی کوں، کھاݙے اچ ونڄ پئی ہے۔ مارکا، ولا شوف شوف والی سرکار کیا آہدن اپݨے انٹرویو چ کہ میں 12 توں 18 سال تھی ڳئے سمدا وی نہ۔ یار، اساکوں تاں آندھی آوݨ لڳ ویندی 10 توں بعد۔ ویسے مارکا ٻہوں وݙی سرکار ہے، میں ایویں موبائل ہی ݙٹھے۔ اے سوئیاں کڈھدے اکھاں چوں تے کناں چوں تے منہ چوں تے ساری اکھ تاں کویلی نہیں ݙسدی۔ تے مارکا، اقرار الحسن نے ایکوں کیتے اس پیر حق خطیب کوں چیلنج کہ اگر توں ساݙے سامݨے ایہ اکھاں نال کیل کڈھ گھدے یا جیڑھا بندہ بیمار ہووے، ٻس ترائے پھوکے ݙے، اگر ٹھیک تھیندے اساں تیکوں منینے ہیں۔ 17 تاریخ کوں ہک فیصلہ پتہ نہیں کیا تھیندے، لیکن یار ویسے اے آپ خود آہدے حق خطیب کہ میں 12 توں 18 سال تھی ڳئے ستا ہی کونا۔ یار من سڳدے بندہ، جیڑھا بندہ ہووے 10، 12 گھنٹے نہیں جاڳ سڳدا تے اے 10، 12 سالاں دی ڳالھ کریندے۔ تے اپݨی اکھاں چوں کون کیویں یار نکلدن؟ ساری اکھ چوں تے یار کسے نظر نہیں آندی، انہیں کیل نظر آندن۔ تے باقی مارکا یار، جس ٹائم اساں ہیپی ہونے ہیں نا، خوش ہونے ہیں، تے ساکوں نہ پیر نظر آندے، نہ کجھ نظر آندے، اساں حتیٰ کہ مسجد دی نماز نہ پڑھ سڳدے، اساں نہیں سے پڑھدے، ایویں ہے نا۔ تے جس ٹائم اساں ساݙے تے کوئی مصیبت آ ونڄے، اساں پیراں کوں ڳولینے۔ تے مارکا، میکوں وی زیادہ کوئی خاص پتہ کونی، اگر کہیں کوں پتہ کمنٹ اچ اپݨی رائے ضرور ݙیسو۔ باقی ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔